السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. Alors, نشوفوا تمرين آخر. L'union de cet exercice est un rayon lumineux passant de l'air dans l'eau est dévié au niveau de la surface de l'eau. L'angle d'incidence I et l'angle de réfraction R sont liés par la relation sinus de R égale 3 sur 4 sinus de I. Alors, la suite, c'est, donc on a d'abord la figure. Donc la première question c'est calculer R pour I égale 60 degrés. Calculer R pour I égale 30 degrés. Et la dernière question, calculer I pour R égale 45 degrés. Alors, le schéma ou bien la figure c'est ça. Donc on a un rayon lumineux incidence, d'angle d'incidence c'est CI. Donc, il serait dévié s'il passe à travers l'eau. C'est bon? Ça, c'est la surface de l'eau. Ça, c'est un rayon incident, bien sûr un rayon lumineux. Donc, l'angle d'incidence, c'est ça. Et l'angle de réfraction, c'est ça, R. Donc, ça, I et ça, R. Alors, عندي شعاع ضوئي دونك كينزل على سطح الماء. بطبيعة الحال كنعرف بأن كيكون عندي واحد الانعكاس أو واحد لا ديفياسيون، واحد التغيير، واحد يعني بالنسبة للأشعة الضوئية، حيت كتمر من واحد الوسط شفاف لوسط آخر شفاف بطبيعة الحال. دونك كيكون عندي واحد ديفياسيون، يعني كيكون عندي واحد التغير ديال المسار ديال الشعاع. دونك عندي بالنسبة للشعاع اللي نازل من فوق الماء، يعني هنا كاين عندي لير اي سا سي لو. دونك هادشي كامل هو لو وهادشي الماء، باردون، وهادشي لير الهواء. دونك كيكون عندي نازل بواحد الزاوية، ولكن فاش كيخرج، فاش كيخترق الماء كيغير الزاوية ديالو. دونك عندي هاد لونغل d'incidence et cet angle de la réfraction. دونك غنسميو لونغل الاولى هي اي d'incidence والزاويه الثانيه هي ديفياسيون، دونك لونغل دو ريفراكسيون، زاويه الانعكاس، وهذه زاويه incidence c'est-à-dire incident يعني يخترق. Donc la première question c'est calculer R pour I égale à 60 degrés. بطبيعة الحال العلاقة ما بين زاوية ديال الولوج مع زاوية الانعكاس، الزاوية I مع الزاوية R، هي هاد العلاقة. عندي sinus de R égale 3 sur 4 sinus de I. سي بون. ومن هاد العلاقة نقدر نخرج العلاقة الأخرى اللي هي عندي، دونك هادي غنرجعها، دونك غتكون عندي sinus de I égale à quoi؟ دونك هادي غنرجعها، يعني غنضرب في المقلوب، غتولي عندي هنايا 4 sur 3 sinus de R. دونك بجوج من العلاقات متساويين. دونك السؤال الأول قلنا هو calculer R. On va calculer R d'abord pour I égale à 60. On a la relation d'abord c'est sinus de R égale 3 sur 4 sinus de I égale, شنو هي sinus de I هو 60. Donc égale 3 sur 4 sinus de 60 degrés. Donc غنحسب شنو هي 60 sinus ديال 60 degrés. Donc sinus de 60 degrés bien sûr c'est égal à 3 racine carrée de 3 sur 2. Donc ça égale à 3 sur 4 fois racine carrée de 3 sur 2. Donc on peut simplifier ça, ou bien on peut calculer ça. Donc on aura c'est 3 racine carrée de 3 sur 2 fois 4 c'est 8. Alors d'abord لقيت sinus de R égale à ça، ولكن أنا بغيت R. دونك شنو غندير باش نلقى R؟
غندير ار ايغال، شوف معايا مزيان، باش نلقى الزاويه ار عندي السينوس غندير لاك سينوس و بيان سينوس موان زان، سي بون. دونك باش نلقى السينوس الا كتشوف معايا مزيان هنايا، هذا السينوس على بيسونس موان زان يسا كوسينوس على بيسونس موان زان يسا طونجونت على بيسونس موان زان. دونك عندي سينوس دو ار كيساوي لنا 3 راسين كاري دو 3 سور 8. دونك الا بغيت ار شنو غندير شيفت وغنبرك على هاد سينوس موان زان، دونك هي تكتب عندي هنايا سينوس موان زان، سي بون. وغندير هاد العدد اللي لقيت هنايا لا فالور دو سينوس دو ار باش نلقى ار. دونك غندير سي 3 racine carrée de 3 divisé par, bien sûr, divisé par 8. Donc égal à quoi? Donc égal à peu près c'est 40,5 degrés. C'est bon, مفهوم؟ بنفس الطريقة غنحسبو الأخرى. Pour I égale 30 degrés, donc on a d'abord sinus de R égale 3 sur 4 sinus de I, donc égale encore 3 sur 4 fois sinus de 30. Pardon, donc sinus de 30 degrés c'est, sinus, donc sinus de 30 c'est 1 sur 2, donc égal à 3 sur 4 fois 1 sur 2, c'est bon? Égal, on peut simplifier ça bien, on peut calculer ça, donc c'est 3 sur 6. Alors d'abord pour calculer R شنو غندير بنفس الطريقة، غندير شيفت وغندير سينوس موان زان، دونك بطبيعة الحال كتكتب لي سينوس موان زان وغندير 3 sur 6. 3 sur 6 on peut simplifier اللي هي 1 sur 2، دونك ولا نكتبوها مباشرة ماشي مشكل، دونك 3 sur 6. C'est bon, ça égale à 30, c'est-à-dire que R égale à 30. شنو كنعني بهذا الشيء؟ l'angle d'incidence c'est 30 et l'angle de réfraction c'est 30. يعني حيت كيجي لي الغيون هاد الشعاع حيت كيجي بواحد الزاويه 30 فما كيغيرش المنحى ديالو، ما كيغيرش المسار ديالو، يعني غيخرج لي هنايا الا جا هنايا كانت عندي اي كتساوي لنا 30 فغيخرج حتى هنايا غيخرج هاد الزاويه تكون كتساوي 30. بطبيعه الحال هنا الا كان داخل عندي لو غايوم 60 دوغري سيتادير 60 درجه فغيخرج ليا ب 40.5 درجه. صافي. دابا عطينا السؤال العكس، دابا اون فو كالكولي اي ساشون كو ار ايغالا 45. كيفاش غنديرو؟ دائما بنفس الطريقه، دونك اما نخدم هاد العلاقه ولا هاد العلاقه بحال بحال. دونك هنا عندي سينوس دو اي égale à 4 sur 3, c'est-à-dire on a inversé cette nombre-là, donc sinus de R égale, donc on a remplacé R par sa valeur, donc c'est 4 sur 3 fois sinus de 45. On va calculer d'abord sinus de 45, sinus de 45 égale racine carrée, donc ça c'est 4 sur 3 fois racine carrée de 2 sur 2. Et on va calculer ça, on peut simplifier par 2, il reste 2 racine carrée de 2, pardon, sur 3. On a simplifié bien sûr par 2. Là, on va dire 4 racine carrée de 2 sur 6. Après, on va simplifier par 2. Il reste 2 racine carrée de 2 sur 3. Alors, هذا كيعني بأن I الزاوية I شنو غتساوي لنا؟ دونك غندير نفس الشيء. غندير شيفت arc sinus ou bien sinus moins 1 ديال اش؟ ديال لونغل بيان هذا العدد اللي لقيت سي 2 racine carrée de 2 sur 3. Donc ça égale à combien? C'est 70,5 à peu près تقريبا. C'est bon? degrés. Alors بطبيعة الحال مثلا كان عندي هنايا كوسينوس فغندير لاكس كوسينوس سيتادير شيفت كوسينوس موان 1. إذا كان عندي الطونجونت وبغيت نقلب على الزاوية غندير لا طونجونت ou bien tangente moins 1. Alors ça pour cet exercice